فريتا تنفين مقتلمعي عدي عدي صعري عدي انكو قلبي تشاعت ترسي عدي وليلا حاقر صندوق قارسي عدي ورق قرسي عدي مع العفاف سلام كم يتوعدوك ورات تقطع فنو اير تي في لومي سوني 27 جنبوت قطر استدالو زينا مسانا دو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر تعدم بيتروس منكسي بقند نطبطاتو كنفلم مرحتا هاجرات منغستاتنا يوحنا ملخت سديدوم إريتراين نبرت دو السودان الفرنسان صنبلنات النتبلع المعارق عبيلهم بيت مرتاح الرشان تكنيك نحجز في الرياض صبان وتسيت إن معبايت نتفعلا بريزيدنت ترامب نقداو زي معرين نتحاقون جابان إن ممهياش تعرفات كاية تسويعو منغستي ريبابليك دو أفريكا قبري بكلا أي رفتاتاتيو أكبيرو شمون تريكتر ستعاق كان من قد من دولي تخصيتو بريزيدنت بولند أندري دودا بريزيدنت برتغال مارسيلو دي سوسا نغستي عباي بريطانيا إلسابيت داغماويت بريزيدنت كيبا ميغويل دياز كانل بريزيدنت كونفدريشن سويز أولي ماورر مراحي عمان قابوس بن سعيد نغس نيذرلاندز ويليام ألكساندر قدامي منستر تايلاند جنرال برايت تشان أوتشا بريزيدنت فلسطين محمد عباس كمون بريزيدنت الجيريا عبد القادر بن صالح بمغنيات مبل 28 عامت ناتنت نا يوهانا ملخت سريدوم وتم مرحتي عبتي بسمهم بسم منغستاتو من حزبتاتو من سددو ملختين بريزيدنت إسياس أفوركي ملوطعنا ني إيرتران حزبان دما سلامن بلصقنان تمنيوم إيرتراين نبرت دو السودان صنعت بصنعت نلمعات بزبل مرحتيما ب 25 جنبوتا بجوبا دمو صنبل مبل 28 عامت ناتنت إيرترا كايدوم نزبط حنا زينا وصبصاب ميكائيل حدغو كاوربايو عدي انكو قلبي تشاعت ترسي عدي وليلا حاقر صندوق قارسي عدي ورق قرسي عدي مع العفاف أبتعد مستقر لهم سلطان منجس ريبابليك دوب السودان دبلوماسياتنا استاد حادشين حموشيميتن زيقاتاتن زتصادفو صنبل أمباسادر إيرترا توهان استغلمي كلاب زسمعو مدره أبزو حالف 10 عامتات نهزبي إيرترا زقاتمه كل عينت فتان تتصابوتاتن هزبي إيرترا زرأيو صنعاتن دحر متقاس لومي إذ غلو مساناخلاتن تتصابوتاتن بصنعات تسجيرون تسعيرون مستي أب إثيوبيا زمتصلوتي ناب موال سلام تأتيو كمزلو كلتيو منغستار دما نتين هي وربحاتات حزبتاتهم زغلغل زساغومن طبو بوليتيكاوي قطوباوي محبراوي ባህላውን ጸጥታውን ምትሕባር ክሰርሑ ዝኣተወ ቃል በብ መድረኹ ኣብ ምትግባር ከም ዝርከቡ ገሊጾም ሎሚ እዚ ኩሉ መሰናኽላት ተጻብኦታትን ብጽንዓት ተሰጊሩን ተሳዒሩን ምስቲ ኣብ ኢትዮጵያ ዝመጸ ለውጢ ናመዋል ሰላም ኣቲናሉ ኣለና ክልቲኦም መንግስታት ድማ ነቲ ንህያው ረብሓታት ህዝብታቶም ዘገልግልን ዘሳጉምን ጥቡቅ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራዊ ባህላውን ጸጥታውን ምትሕባር ክሰርሑ ዝኣተውዎ ቃል በብ መድረኹ ኣብ ምትግባር ይርከብ እዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ተፈጢሩ ዘሎ ናይ ሰላምን ምሕዝነትን ኩነታት ኣብ ሓፂር ግዜ ኣብ ዞባና ብሓፈሻ ኣብ መንጎ ኤርትራ ኢትዮጵያ ሶማሊያ ኬንያ ደቡብ ሱዳን ካልኦት ድማ ብፍላይ ፈጢርዎ ዘሎ ድባብ ምሕዝነት ምትሕጋዝን ዘደንቕ እንተኾነ እዚ እወታዊ ምዕባለታት ደስ ዘይብሎም ሓይልታት ስለዘይሰኣኑ ግዳ ካብቲ ቀንዲ ውራይካ ከይበኾርካ ብንቕሓት ምክትታልን ምምካትን እዋናዊ ተልእኾና ክኸውን ይግባእ ጽንዓትና ዩ ሓይል መኸተና ጽንዓትና ድማዊ ምስጢር ዓወትና ዝበል ኣምባሳደር ዮሐንስ
ንጥፋኣትና ዝተበራርዩ ጸላእትን ተጻባእትን እኩይ ሕልምታቶም ምዝ ዘይንደል ከውሒ ተራጺሙ ከም ዝበነነ ብምጥቃስ ሕጂ እውን ቀንዲ ዕጥቅና ጽንዓት ብምግባር ኣብ ጉዕዞ ህንጸት ሃገር ተኣምር ክንሰርሕ መብጽዓና ከንሕድስ ከም ዝግባእ አብሪሁም አቦ መንበር ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ጁባን ከባቢያን አቶ ሃብቶም ዘሩብ ወገኑ ኤርትራዊ ኣብዝሃለወ ይሃሉ ሃሙን ቀልቡን ምስ ሃገሩን ህዝቡን ከም ዝኾነ ናጽነት ድማ ብሌን ዓይኑ ምዃና ብምሕባር ኣብ እዋን ተጻቦታት ተኣምር ዝሰርሐ ፍቕሪ ሃገርን ሓድነትን ኣብዚ ሓድሽ መዋዕል ሰላም መሊሱ ከም ዝስውር ጽኑዕ እምነቱ ገሊጹ ኣብ ስሉም ውቁብ ዳስ ኣዳራሽ ተኣኪብና ጽንዓት ብጽንዓት ንልምዓት ዝብል ቴማና ንላዕሊ ኣበሪኽና መበል 28 ዓመተ ልደት ኤርትራ ርሑስ በዓል ናይ 20 ዓመት መኸተና بدرب عود زازمنا قال عالم زي بالله فليتن بلثن تاريخاويتن عامة قبلها الذين لعلي شومون تسعات زغد صلات صنبل ببهلاون سنة وباو مسناروتات دميغون يروم إذا كم زين كولو إرتراويان نبرتي باريسن كبابيان فرنسا بعشرين حمشن جنبوت أبز كيرو معروك تنبل أمباسادر هانا سمون أبز سمعتو قال حزبن منجستن إرترا صنيع مسال لازم كتو أبز تسفو موال كم زت أتوا بمحبار بكبير واجان زمتساتن زت عقبة الناصنت بلمعات مخلع وانا وتلخو كم زغان أبريهام إذا تجميرو زلو مسرح سلام فلام سوقمي نابت نبهجون نتعرولن زواو سلامن رجعتن كم زغان زت قصة أمباسادر هانا ኣብ ዞባናን ዓለምን እወታው ጽልዋታቱ ከም ዝሕየል ብምግባር ናይ ቀዳምነታትና ቀዳምነት ከም ዝኾና ነጺሮም ኣብ ቤጂንግ ቻይና ዝርከቡ ኤርትራውያን እውን ብተመሳሳሊ 25 ግንቦት መበል 28 ዓመት ጽንብል ናጽነት ኣብዒሎም ዓዲ ጻዕሪ ዓዲ እንኮ ቀልቢ ትሻዓት ርእሲ ዓዲ ወለላ ሃገር ሰንደቕ ቃልሲ ዓዲ ወርቂ ቅርሲ ዓደይ መዓርኣፋ بتمثالي إيرتراويان نبرت زوبا قيح بحر السودان نيروبي كينيان مبل 28 عامت بعل ناصرة إيرترا ب 24 جنبوت بخبز ولا معرق صنبيلهم أبورت السودان أبستقايد ببهلاو مدب زدامق صنبل حلف حزباو قدايت إمباسي إيرترا أب السودان أوتو إسماعيل موسى أبز اسمعو قال مبل 28 عامت ناصرة صنعت بصنعت نلمعات بزبل تيما أملا هاجر كمون إيرتراويان أب زركبو لنا هاجرات بمعروق بهلاون سنة طباون مسنادوتات بلعول هاجرا وحابن وعوع منفسن كتصنبل مغنايو حقኛ مرأيات ترجم ناصنتن سلا استخفل رزين واغان كم زخانه بمتكاس نتمدب نزودبه محبركم بورت السودان مسغان اقريبون ام حدار زواق اي بحر السودان بريغادر جنرال اسام الدين عبد الفرج بوغونو نتاريخاو متسارن حونتاو زمدنان حزبታት ኤርትራን ሱዳንን ብምጥቃስ ኣብ ዞባና ዝነፍስ ዘሎ ንፋስ ሰላም ንዝያዳ ልምዓትን ምትሕጋዝን ባይታ ዘንጽፍ ምዃኑ ብምሕባር ምምሕዳር ዞቡን ነቲ ተኸሲቱ ዘሎ ዕድል ንሓበራዊ ረብሓ ብዘገልግል መዳይ ንምምዝማዙ ከም ዝሰርሕ ኣረጋጊጹ እዚ ብርክት ዝበሉ ኤርትራውያንን መሓዙት ኤርትራውያን ዝተሳተፍዎ ስነ ስርዓት ገዳይምን መንስያትን ድምጻውያን ብዘቕረበው ባህላዊ ምርኢት ማዕሪጉ ምንባሩ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ይረድእ بتمثالي إيرتراويان نبرت نيروبي أب زودبو معروق صنبل أمباسادر إيرترا أب ريبابليك كينيا أتو بين رؤوسهم نايلوم عامت على تناصنت أب زحلفة 10 عامتات نزقاتمه كل عينتات تصابوتاتن بدوتاتن بصنعت سجيرنا دموق دبلوماسياዊ عوتات أب ዝጨበጥናሉ እዋን ትበዓል በምህላዋ ፍልይቲ ከም ዝገብራ ተኣቲ ዘሎ መድረኽ ድማ ሙሉ ሓይልና ናብ ልምዓትን ህንጸት ሃገርን እንገብረሉ ከም ዝኾነ ብምጥቃስ ንመላ ህዝቢ ኤርትራን ሓይልታት ምክልኻሉን ዮሐና ኢሉ أبتي حياة زكاتات تساتفلو صنبل أمباسادر فدرالويت ديمقراطية ريبابليك إثيوبيا أب ريبابليك كينيا أتو ملس عالم زركبهم عدمس تجبرلهم دبلوماسيات تساتفهم نيرهم مويان حرشا بمفراي مسرح من رقاص وحسنة مقبين مدنفاع بزكاية زلو تصعري عبركتوكا بزقبرا زلو تكالات حانت زقونت بيت مرت حرشان تكنيكن حقاز فريات صابان وطيتن معبايت نطف كم زلات حبيرو وكيل إيرينا سمر إيوب نزدالو زينا وصبطاب فرتنا عندهم كتغربايا
تكنيك حجاز صبان وصيتو نتمسرح فابريكا زنبره حصرات تماليوم فرياتا كب مبال ابت كبابن كينو زولو طلب نمرغاص نتسرح كم زلا تغليصوم اكاد سرح تا فابريكا اتعوت نغسن يرينا ابزهابو حبريتا اتا بموكرات سميات كايت تكال ابرستك 30 صنحن طفتات اب حدا غزي 500 لتر استفلالي عقن زلو رغو تعشق حداس فابريكا توعدات لا سرح مجمار كم تركب بمحبار اب قرب اوان بقعاتو استوحسر رغو عداغاتات كم تقرب افريطوم فرماجلو ريكوتا رجوع حجي رجوع مسرح نركب لنا معنات حدش ماشينة تأداتنا تحت أرتس أبدا عمل زبوزح من هيشات غيرنا لنا نعمل حداش رجوع ناي رجوع مسرحية حجي اتنا لنا حجينا برجوع عداقان نبصحون نقرارب لنا مالتي اتتكال بتوسخي فارماجو تسمي رجوعن كالو وصيت صبان بمفراي بقدامነት ነበርት ከባቢ ካብ ሓሊፉ ድማን ዕዳጋታት ከረን መስመራን ብርት ዓዋጋን ምሻጥ መደብ ከም ዘሎ አትዓወት በተወሳኸ አብሪሁም አቤት ትምህርት ሕርሻን ቴክኒክን ሓጋዝ ብዓውዲ ስነ እንስሳ ተመሪቃ ኣብታ ትካል ናይ ስራሕ ዕድል ዝረኸበት ሓኪም እንስሳዊ ዘሮሃንስ ከሰተ ኣብዛሃቡ ተሓበሬታ በታ ትካል ዝውነና 62 ናይ ፀባ ከብት ከም ዘለዋ መዓልታዊ ድማ ካብተን ዝሕለባ 190 ሊትሮ ፀባ ከም ዝፈርብ በመሕባር እቲ 60 ሊትሮ ብፀቡና ህዝብ ክሽየጥ እንከሎ እቲ 130 ሊትሮ ከም ዝምስራሕ ገሊፃ 62 ከብት ለዋና ካብ እንተን 20 ዝሕለባን መዓልታዊ ፀባ ኻኒ 190 ሊትሮ ነፍሪ እቲ 60 ሊትሮ ህዝብ ይሽየጥ እቲ ዝተረፈኻ ኣብ ፕሮሰሲን ፋብሪካ ኣሎ ናይ ፀባ ፕሮሰሲን ኣዋኣቱ ኣብኑ ዞባ ፎርቶ ሳዋ ንቕሓት ነበርቲ ኣብ ተጠቃምነት ትካላት ጥዕና ብሓፈሻ ኣብ ምክልኻል ሕማማት ድማ ብፍላይ ንምዕባይ ዝካየድ ዘሎ ጻዕሪ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ወኪል ቤት ጽሕፈት ኣገልግሎት ጥዕና ትኑ ዞባ ነርስ ኣማኒኤል ኢዮብ ሓቢሮም ሰበኽ ሳግማዊ መነባብሮ ዝዓብለሎ ማሕበራዊ ህይወት ኣብ ዝህቦ ኣገልግሎት ካብቶም ቀንዲ ብድሆታት ምዃኑ ዝጠቐሰ ነርስ ኣማኒኤል ሳላ ልዑል ኣበርክቶ ወከልቲ ጥዕና ዓድን ሰብ ሞያ ጥዕናን ክሳብ ዝረሓቐ ከባቢታት መሰረታዊ ሕክምናዊ ኣገልግሎት ይወሃብ ከም ዘሎ ብምጥቃስ ኣብ ቀዳማይ ረብዒ ናይዚ ዓመት እዚ 49 ኣዴታት ኣብ ትካል ጥዕና ከም ተገላገላ ተርኢ ሕማም ዓሰው ከም ዘንቆልቆለ ሸፈነ ክታበት ድማ ዕቤት ከም ዘመዝገበ ገሊጹ ነርስ ኣማኒኤል ኣብ መወዳእታ ስፍሓትን ብዝሒ ተገልገልትን ናይቲ ዞባ ኣብ ግምት ዘእተወ ወሰኽ ትካላት ጥዕና ምስ ዝግበር ምጥርናፍ ዓደታት ድማ ምስ ዝድፈኣሉ ኣብቲ ዞባ ዝወሃብ ዘሎ ሕክምናዊ ኣገልግሎት ብዝበለፀ ክስጉም ከም ዝኽእል ኣብሪሁ ነበርቲ ብወገኖም ጥዕና ሕብረተሰብ ንምውሓዝ ንዝካየድ ዘሎ ጻዕሪ ድሕሪ ምውጋስ ቀጻልነት ትካላት ጥዕና ንምውሓስን ንምምዕባልን ኣበርክቶም ከም ዝዛይዱ ገሊፆም ኣብ ዞባ ፎርቶ ሳዋ 2 ማእከላትን 3 መደበራትን ጥዕና ኣለዋ قتيل زغرب زينا هاجرات وطاين مكتالكم دقيمنا بخبر نعدم كاب 25 جنبوت اب جابان 4 معلتات عدات زكاي زلو بريزيدنت امريكا دونالد ترامب اب منغو هاغورن جابانن بزعبا زلو نقداو زي معرينات زمت ورح زكايد وعلى محرحتا هاجرات كجل عسرا كمون بزعبا قداي سمين كوريان دبلوماسياو زعرتاتن مس قداماي مينستر شينزو ابي تزراريبون بريزيدنت ترامب منغستي قداماي مينستر ابي نتي ابي منغو كلتينا هاجرات زلو نقداو زي معرينات نممحياش كم زعي ملو امنت كم زلو قلصلون كله ابتي بامريكا نقداي نكلساو متفنان حوس دسيت كوريا تكايدو زلا دبلوماسياو زعر دما جابان متمانا كتعب صويوم بريزيدنت ترامب دحر تركب اب استغبره حبراو غازيطاو مغلصي قطبان صتان زيناطاصلو مخانو بمتكاس حنت هاجر عامتاوي 716 بليون دولار وتهدراو باجت كتسلعن كلا لعلي زخيد قطباو اتاوي كتخعبت كم زلوا بمغلاص امونغو كلتين هاجرات زلو صتاون وتهدراون زمدناتات كم زلو كقصن تخينو زلون نغداو فللي كمعراره قدناوتا مخانو ارديوم نزل مفتاح دما كلتين هاجرات اب زمت ورحنا حاسس قمت كوسدات تصفيت كم زغبر عميتو صطاون نغداون زمدنا امريكان جابانن كتحنافت زيخل نناتو ملكعيتا زلو مخانو كغلص صنح قداماي مينستر شينزو ابي بوغونو جابان مس امريكا زلو دلدل زمدنا نمحيال كم تسرح غليصون بريزيدنت ترامب نتي زلو نغداو زي معرنيات ممحياش اب العلي اندستري مكاين جابان وسخ قرص اتاو كوسن كم زخيلي كتنقق صنيحون كلتين هاجرات اب تمحايشن نغداو سمع نمبصح زعلمه تخططال زرب ككايدا جميرن كم زلوا يفلط
መንግስቲ ሪፐብሊክ ደቡብ አፍሪካ ኣብታ ሃገር መመሊሱን ዝገድድ ዘሎ ብከላ ኣየር መግቲ ንምግባር ግብሪ ብከላ ኣየር ከታታቱ ጀሚሩ ነዚ ከም ሕጊ ክጸድቕ ዝቐረበ እማመ ፕሬዚደንት ሰሪል ራማፎዛ ብ26 ግንቦት ብኽታሙ ኣጽዲቕዎ እቲ ካብ ዝመጽእ ወርሒ ሰነ ተግባራዊ ይቕሬታ እቲ ካብ ዝመጽእ ወርሒ ሰነ ተግባራዊ ከም ዝኸውን ዝተገልጸ ግብሪ ብከላ ንነፍሲ ወከፍ ዝትፋዕ 1 ቶን ካርቦን ዳይኦክሳይድ ናይ $8 ግብሪ መንግስቲ ክኽፈሎ ተወሲኑ ዘሎ እቲ ስጉምቲ ኣብታ ብብከላ ኣየር ኣብ ኣህጉር ኣፍሪካ ብቐዳምነት እትጥቀስ ደቡብ ኣፍሪካ መጠን ዝትፋዕ በከልቲ ጋዛት ኣብ ምጉዳል ኣስተዋጽኦ ከም ዝህልዎ ተሓቢሩ እንተኾነ እቲ ተወሲኑ ዘሎ ግብሪ ካርቦን ነቲ ደቡብ ኣፍሪካ ኣብ 2018 ዝኸተመትሉ ክሊማዊ ስምዕ ዝበቅዕ ከም ዘይኮነ እዮም ተጣበቕቲ ኣከባቢ ዝሕብሩ ዘለዉ ትማሊ 26 ግንቦት ኣብ ሰሜናዊ ሸነኽ ፔሩ 8 ሬክተር ዝተዓቀነ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ በቲ 110 ኪሎ ሜትር ኣብ ማዕሙቕ ምድሪ ዘጋጠመ ሓደጋ ሓደ ሰብ ህይወቱ ክስእን እንከሎ ኣብ ልዕሊ ኣባይትን ካልእ ዝተፈላለየ ትሕተ ቅርጽን እውን ዕንወት ወሪዱ ተወሳኺ ድሕረ ምንቅጥቃጣት እውን ክኽሰት ተኽእሎ ስለ ዘሎ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ዜጋታት ጥንቃቐ ክገብሩ ተሓሳሲቦም ኣለዉ ፔሩ ሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ብተደጋጋሚ ኣብ ዝኽሰተሉ ጂኦግራፊያዊ ኣከባቢ ከም ትርከብ ዝገለጹ ጸብጻባት እዚ ሓደጋ ግን ድሕሪ 2007 እቲ ዝበርትዐ ኣብቲ ሃገር ዝተኸስተ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ምዃኑ የነጽሩ እቲ ሓደጋ ክሳብ ጎረቤት ሃገራት ኮሎምቢያን ኤኳዶርን ከም ተሰምዐ ኣሃዱታት ምክትታል ትሕተ ምድራዊ ምንቅስቓሳት ገሊጾም ኢራን ካብ ኣሜሪካ ክመጽእ ንዝኽእል ወታደራዊ ይኹን ቁጠባዊ ተጻብኦታት ንምፍሻል ድልውቲ ምህላዋ ሚኒስተር ጉዳያት ወጻኢት ሃገር መሐመድ ጃዛድ ዛሪፍ ሓቢሩ ሚኒስተር ዛሪፍ ነዚ ዝገለጸ ብ26 ግንቦት ኣብ ከተማ ባግዳድ ምስ ሰመዚ ኢራቅ ኣብ ዘካየዶ ርክብ እዩ ኣሜሪካ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ተካይዶ ዘላ ምንቅስቓስ ንኢራን ጥራይ ዘይኮነን መላእቲ ዞባ ባዕሉታ ዝጸሉ ምዃኑ ዝጠቐሰ ሚኒስተር ዛሪፍ ሃገራት ዞባ ተቃውሞአን ከርእያ ጸዊዑ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተፈጢሩ ዘሎ ወጥሪ ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ዘለዋ ድሌት ክትገልጽ ጸንሐት ኢራቅ ብወገና ንምህዱ ተራ ክትጻወት ምዃና ኣፍሊጣ ደብደብቲ ነፈርቲ እትስከም ዓባይ መርከብ ናብቲ ዞባ ዝለኣኸት ኣሜሪካ 1500 ተወሰኽቲ ወተሃደራት ከተዋፍር ምዃና ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብ24 ግንቦት ምሕባሩ ጸብጻባት ይጠቕሱ እቲ ውጥን ንጸጥታዊ ዘይምርጋእ ዞባ ማእከላይ ምብራቕ መሊሱ ከጋደዶ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካት ዞባ ይእምቱ መንግስቲ ኢንዶኔዥያ ብጸጥታዊ ምኽንያት ኣብ ልዕሊ ማሕበራዊ መራኸቢታት ሃገሩ ወሲድዎ ንዝጸንሐ ናይ ምዕጻው ስጉምቲ ንግዚኡ ኣልዒልዎ እቲ መንግስቲ ብሰንኪ ውጽኢት ፕሬዚደንታዊ ምርጫ ዝሓለፈ ሰሙን ድሕሪ ዝተፈጥረ ህዝባዊ ናዕቢዩ ነቲ መራኸቢታት ዓጺዎ ቀኒዩ ይኹን እምበር እቲ ናዕቢ ብኸፊል ከም ዝሃደአ ዝገለጹ ሰመዝቲ ሃገር ብግዚያውነት ክኽፈት ከም ተወሰነ ኣፍሊጦም ማሕበራዊ መራኸቢታት ኣብ ምጉሃርቲ ናዕቢ ተራ ከም ተጻዋታይ መንግስቲ ኢንዶኔዥያ ዝሕብር በቲ ዝተኸስተ ናዕቢ ብውሕዱ 8 ሰባት ከም ተቐትሉን ልዕሊ 900 ከም ዝቆሰሉን ጸብጻባት ይጠቕሱ ነቲ ኩነታት ንምህዳእ ኣብ ርእሰ ከተማ ጃካርታ ጥራይ ልዕሊ 50,000 ኣባላት ጸጥታን ፖሊስን ተዋፊሮም ከም ዝቐነዩ ተፈሊጡ ነበርቲ ሩስያዊት ከተማ ሴንት ፒተርስበርግ ንመበል 316 ዓመት ምምስራት ከተሞም ብኣሽሓት ዝቑጸሩ ተዓዘብቲ ብዝማረኸን ኣብ መዝገብ ክብረ ወሰን ክሰፍር ብዝበቕዕን ናይ ህርመት ከበሮ ሙዚቃዊ ምርኢት ጸንቢሎሞ ኣብቲ ብ26 ግንቦት ዝተኻየደ ስነ ስርዓት ኣብ 80 ናይ ህርመት ከበሮ ጉጅለታት ዝነጥፉ 556 ሙዚቀኛታት ከም ተሳተፉ በዚ ድማ ነቲ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ከተማ ሪዮ ዲ ጀኔሮ ብ104 ወቃዕቲ ከበሮ ተታሒዙ ዝጸንሐ ክብረ ወሰን ክሰብሩ ከም ዝኽኣሉ ተሓቢሩ እቶም ካብ ዝተፈላለያ ጉጅለታት ባህሊ ኣብያተ ትምህርቲ ሙዚቃ ወተሃደራውያን ናይ ምርሻ ባንድታትን ካልኦት ጉጅለታትን ሙዚቃ ዝመጹ ነበርቲ ከተማ ሴንት ፒተርስበርግ ሓደ ድሕሪ ሓደ እናሰዓቡ ብዘይምቁራጽ ነቲ ምርኢት ከም ዘካየድዎ ተሓቢሩ ነበርታ ከተማ ንዓመታዊ ጽምብል ምድኳንታ ከተማ ብዝተፈላለየ ሰሓቢ ምርኢታት ከም ዝጸንበሎ ዝሕብሩ ጸብጻባት ዝሓለፈ ዓመት ናይ ሓራምዝ ምርኢት ከም ዘቕረቡ ይጠቕሱ زي خبركم تخاطرتي زينا وشتن وطن نبزي تزازي ملهم استرفوا مدواتنا سلام
سلام كم يتسعكم كبرات عزبت علتاو زيناتا سبورت وشتون وطان هو زينا زغرب لكم ميكيال حدكم درشن كعسو سكي زوبا ماكس تودبه وانچا بوتشوفيليا زتسمي وددر يكايدالو زيدرو كلتا سمون غيرو زلو وددر امونغو 10 غانتاتات قداماي ديفيجن زكير زلو خونو غانتاتات نكلتا غيزيب زكايرو نايودي كام علاف غطم مالت دابل نوك اوت وددرو زسلاس زلو فلما غانتاتات عنبر ببن اسرن زتراخبا كونه عنبر بب 48 بساسن شمونتن بزغونه وصيت بمعوات لعلوا يدي حزاوتيام امونغو سيت سنترن مايتمناينا بستخايد غطم سيت سنتر 54 ب 49 بزغونه وصيت تعاويتام اسر نبدو سان حدن ب 46 كترت عخلا سيت سنتر ميكانايزد سوسان سيستم ب 50 سعراتام بمسرك ساحجي تسلاسي زلو غطمات مودادتن غليفن حليفن زلو غانتاتات ساوا كريستال عنبربه بدو كوينن لوم سوني مشت اب مونغو ساوان كريستالن كمون عنبربه بدون اب ميدا بوتشوفيل اسمرا نغغاطما مدوچي كم زلو تفليطلوم فدرشن كعسو سكي زوبا ماكن افقت ناي زودد نا ميدا بوتشوفيل بمصا نتصاوت كتبابعو عدمه اغريبلوم برات عزبت على تاوزينا سبورت ابزي فصم سلام